إذن نقول لم يتغير هنا شيء منذ أن غادرت. منذ أن غادرت. إليكم الخط، اكتبوها باللغة الفرنسية دوركم. Donc لنا المحاولات depuis que je parti, depuis que j'y allais. D'accord. لا نستعمل l'auxiliaire avoir مع الverbe aller. هذا خطأ. D'accord. إذن نقول باللغة الفرنسية depuis que je suis parti. Depuis que je suis parti. مفهوم؟ Depuis que je suis parti. إذا كان المتحدث ذكر أو مذكر نقول parti هكذا. أما إذا كان مؤنث فنضيف حرف E للتأنيث. Donc depuis que je suis parti. أو نقول depuis mon départ. Depuis mon départ. Depuis mon départ. Rien n'a changé ici, ou rien n'a changé par ici depuis mon départ. أو نقول depuis que j'ai quitté. أيضا هذه العبارة صحيحة. Depuis que j'ai quitté. Quitté. Voilà. Depuis que j'ai quitté. Il n'a rien changé ici vraiment depuis que j'ai quitté. هي نفس العبارة منذ أن غادرت. إذن نكتفي بهذا القدر من الإجابات وننتقل إلى جملة أخرى. هل أنت غاضب مني؟ إذن أنا أكتب الجملة ودوركم في الترجمة. هل أنت غاضب مني؟ نعم، دعوني أرى المحاولات. Vous êtes fâché. Es-tu fâché? Tu es fâché de moi. نعم، محاولات جيدة. إذن هناك مفردات ولكن المشكل في تركيب الجملة. يعني la structure de la phrase. لتخطي هذا المشكل يجب أن تستمعوا كثيرا للغة الفرنسية. نعم، استمعوا للغة الفرنسية. إذن دون إطالة نكتب الإجابات الصحيحة مع بعض. نكتب عدة محاولات. إذن المحاولة الأولى أو الجملة الأولى هي Tu es fâché contre moi. Tu es fâché contre moi. أو يمكن أيضا أن نقول Es-tu fâché contre moi? L'inversion du sujet. Es-tu fâché? Voilà. Es-tu fâché contre moi? يمكن أيضا أن نقول Es-tu en colère contre moi? Es-tu en colère contre moi? Voilà. أيضا يمكن أن نقول Êtes-vous en colère contre moi؟ أو في حال ما إذا تكلمت مع إنسان أكبر مني في السن. مفهوم؟ Donc Êtes-vous en colère contre moi? Contre moi. أو يمكن أيضا أن نقول هذه العبارة Tu es fâché après moi? Tu es fâché après moi? هل أنت غاضب مني؟ Tu es fâché après moi? Tu es fâché après moi. هذه العبارة تصلح لي
هل أنت غاضب مني؟ tu es fâché après moi. أو يمكن أن نقول بكل بساطة وبكل سهولة tu m'en veux. tu m'en veux. إذا الغرض من كل هذه الصيغ في الأسئلة أو طرق طرح هذا السؤال هو في حال ما إذا وجدتم هذا السؤال في مكان ما ستفهمون معناه. دونك إذا قلنا إذا وجدتم في مكان ما جملة tu m'en veux أو إذا أردت أن تقول لإنسان هل أنت غاضب مني؟ تقول له tu m'en veux، يعني هل أنت غاضب مني؟ tu m'en veux. tu تكتب بهذه الطريقة tu m'en veux E-U-X. tu m'en veux. إذن هذا le verbe c'est le verbe vouloir. Donc c'est le verbe vouloir. وإذا جاء بصيغة sans vouloir، نعم هكذا mon vouloir، إذا جاء بصيغة sans vouloir فمعناه هو غاضب. أوكي، غاضب. إذا جاء قبل le verbe vouloir en فنقول sans vouloir on veut mon veut فمعناه هو غاضب. مفهوم؟ alors tu m'en veux هل أنت غاضب مني؟ نعيد مع بعض قراءة هذه الجمل كلها مع بعض. نعم، إذن الجملة الأولى tu es fâché contre moi. Es-tu fâché contre moi? Es-tu en colère contre moi? Êtes-vous en colère contre moi? Tu es fâché après moi? Tu m'en veux? إذا أصدقائي نكتفي بهذا القدر لدرس اليوم حتى لا يكون الفيديو طويل جدا وممل. سنكمل في الفيديو القادم بإذن الله نفس السلسلة، وهي تعلم اللغة الفرنسية أو تعلم الكلام باللغة الفرنسية وفي نفس الوقت تصحيح الأخطاء الإملائية. أظن أنه درس جيد جدا مفيد جدا وأيضا ممتع في نفس الوقت. أتمنى لكم الإفادة. لا تنسوا مشاركة الفيديو مع أصدقائكم إذا أعجبكم، وأيضا اشتركوا في القناة وفعلوا زر الجرس حتى تصلكم كل الدروس المقبلة. أترككم في أمان الله وحفظه. سلام.